مےٚ چھِ واریاہ پھِرِ ووٚنمُت ییٚمہِ ساتہٕ مےٚ پی ایچ ڈی ڈِگری حٲصِل کٔر، ڈاکٹر ناصر عبدالکریم العاقل، یُس جامعۃ الامام سعود امام سعود الاسلامی بوٚڑ پروفیسر اور مسجد ابن باز رحمۃ اللہ علیہ منٛز تہِ درس دِوان حج کٮ۪ن دۄہن، یہِ چھُ عقیٖدُک واریاہ بوٚڑ اُستاد، أمۍ ووٚن مےٚ تَمہِ دۄہن وَن سا آز یہِ چھُ ژےٚ پی جی پی ایچ ڈی تھیٖزٕس، تَتھ متعلق چھِ تٔمۍ واریاہ تبصرٕ کٔرمٕتۍ، نمبر اکھ چھُنہٕ یہِ تبصرٕ کوٚرمُت کہِ یہِ تھیٖزٕس ییٚلہِ مےٚ پٔر مےٚ توٚر اَتٮ۪تھ فِکرِ کہِ ییٚمۍ یہِ لیٚچھمٕژ چھِ تٔمِس چھِ سلفہِ منٛز توٚرمُت فِکرِ، یہِ چھُ اکھ تبصرٕ تِہُنٛد. دوٚیِم تبصرٕ چھُس یہِ کہِ یہِ چھِ تیٖژاہ بٔڑ کِتاب أسۍ دِمو پَنٕنہِ یونیورسٹی منٛز پانٛژن سٹوٗڈنٹن پی ایچ ڈی اتھ پٮ۪ٹھ. ترٛیٚیِم کَتھ یُس یہِ تٔمۍ مےٚ کُن وۄنۍ دوٚپُن ژےٚ کیاہ باسان وۄنۍ، دوٚپُس وۄنۍ درٛاس بہٕ فارغ گٔژھِتھ. دوٚپُن کٔژ ؤری لٲگِتھ وٕنِس تام؟ مےٚ کٔرۍ الکُلہِ سلفِک 8 ؤری تہِ تہٕ مدیٖنُک سورُے طالبہِ علمُک سفر تہِ ذِکِر، تقریٖباً وٲتۍ یِم 30-70 ؤری. مےٚ دوٚپ یِتھ حظ گٔے. دوٚپُن مگر وۄنۍ تھٲیزِ یاد ییٚلہِ ییٚتہِ ژٕ نیرَکھ یہِ نہٕ پَنٕنِس پانَس عٲلِم سَمجھکھ، کیٛاہ یہِ نہٕ ژٕ پَنٕنِس پانَس کیٛاہ سَمجھکھ ژٕ چھُ بَنیوکھ عٲلِم، نہ ژٕ تھٲیزِ یِتُے یوت یاد ژےٚ تَگہِ نہٕ وۄنۍ کِتاب پَرنہِ. نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد، قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، فلولا نفر من كل فرقة طائفة منهم ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. وقال عز من قائل يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمه، وقال من يريد الله به خيرا يفقهه في الدين. اللهم علمنا ما جهلنا وانفعنا بما علمتنا ربنا زدنا علما. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن نفس لا تشبع ومن قلب لا يخشع ومن دعاء لا يسمع. اللهم آمين يا رب العالمين. محترم ومكرم معزز زمداران، انتظامية ادارہ ہادا و مسجد ہادا، محترم و مکرم فضیلت شیخ ڈاکٹر مبشر حسن وانی المدینہ فضاء اللہ امید الکلیہ السلفیہ للبنین، محترم و مکرم محمد یوسف بٹ المدینہ فضاء اللہ ناظم تبلیغ مرکز جمعیت اہل حدیث جموں کشمیر، سینئر ترین استاد اور سین عزیز القدر ساتھی محترم بشیر احمد حمی المدنی حفظہ اللہ، عزیز القدر محترم محمد حنیف حافظ محمد حنیف المدنی حفظہ اللہ، سوئن چشمن ہند نور دلک سرور محترم ڈاکٹر فردوس احمد العمری حفظہ اللہ، دیگر اساتذہ کرام، طلبہ عظام، اسہِ خٲطرٕ چھِ انتہٲیی فرحت و مسرتٕکۍ لمحات ییٚتہِ أسۍ طلاب علمن تہٕ طالبات علمن سۭتۍ ہم کلام چھِ سپدان رۄبہِ کاینات سٕنٛدۍ توفیٖق فضل و منت سۭتۍ. یہِ چھُ واریاہ عظیٖم مقام تہٕ مرتبہٕ، قابل رشک مقام تہٕ مرتبہٕ، قابل صد افتخار تہٕ قابل عزت مقام تہٕ مرتبہٕ. ییٚلہِ أسۍ اللہ سبحانہ و تعالیٰ سٕنٛدِس یَتھ عظیٖم گَرَس منٛز جمع گٔژھِتھ پنٛنہِ مُستقبِلٕچ فِکر چھِ کَران، پنٛنہِ کامیٲبی ہٕنٛز کلید تہٕ بُنیٲدی سبب چھِ ژھانڈان، نجاتٕچ وَتھ چھِ ژھانڈان، جنتٕچ وَتھ چھِ ژھانڈان،
چھٹا دن میں خوشی کہ یہ چکیاں ساتھی یہ تک تعلیم سفر مکمل کران اور کیا ساتھی چھ جوائن کران ہمن چھ الوداع ہمن چھ استقبال آپ گزارش کر سچ یہ کہ علم چھ سو سمندر یا کہیں ساحل یہ طالب علم سفر گھن لہدس واتنس تام مکمل کے وما اوتیتم من العلم الا قلیلا آت علم خطر پن پان پن وقت پن ذرائع پن اسباب پن مال مسخر کرنے ضرورت یت علم پن سوری کی پیش کر تو نشاور کرنے ضرورت تاکہ یہ علم دی اس پن اور دی ومن طلب العلا سهر الليالي بقدر القد بقدر الكد تكتسب المعالي ومن طلب العلا سهر الليالي محنتس من جد وجد ومن زرع حسد اس محنت شکرا سجلبان یوس ووانج حاصل سجپات ہارود وٹا یہ علم یہ تحصیل ست یہ محنت ست یہ تمنا تو آرزو ست انسان دبی بہ کر اراد ووت مے دلس من سوری اصل مے گی سوری حفظ گھن نہ امہ خطر محنت لہذا بہ کر گزارش کہ آخ علم پن وقت دن پن محنت دن یہ علم مجلس سجاونی یہ علم مجلس سے آراست کریں کن سات مت تر کہین تہ فکر ناکامی چھ کہین علم مجلس مز بہن کامیابی پتہ تر فکر یا مت تر مگر یل اللہ سبحانہ و تعالی بند سند اخلاص وچان تمس پہ اللہ تعالی بند دروازہ یل ترا شیخ ابن عثیمین رحمہ اللہ موجودہ دور کن مدرسین مز قابل نمون قابل اتباع قابل تقلید یت ون نمون ابن عثیمین رحمہ اللہ تہندس درسس تہندس شرحس اچھ کہیں تہ مثال دنیا مز ونکس ماڈرن ایج مز تم علم تتھ کن آپر زن تریش چاونا یا ات کن اخ موج پنس بچس دھد چاونا اور تم علم اس محفوظ گسان تم عادت تم پنہ مجلس من سوالات پرسان طالب علم اک دن بہرحال یم سات تم سوال پہ تم ات تھوت تلت تم دپان اگر ابن عثیمین ست ہم کلام سپدو یہ اس خطر بڑ سعادت بہرحال مسجد نبوی من تہن دروسن الحمد للہ رب کائنات اک پھر مے دس سعادت یل تم وقت تی جواب مے یس کت ون سہ کہ اکہ دہ ون تمو اتھے کن کی مجلس یتھ یتھ مجھ وی طالب علم یت بہت یہ عبادت گزار تہ بہت بیت یم طالب علم خطر آمت مگر تم یت مجلس مز بہت ابن عثیمین رحمہ اللہ صاحب پائی یہ طالب علم کن تمو کور تم شر وت سا جواب دن بہ طالب علم دس یہ مے ون تی دہ راز دس مے آو نا سمجھ دس مے کیا ون اوتام دن مے رود یاد شیخ ابن عثیمین رحمہ اللہ تمس فرما دپان تیل کیا چھ کران یت بہت نہ بوزت نہ سمجھت دس مجھے یت یوت رسول اللہ صاحب حدیث یاد ہم القوم لا یشقی بہم جلیسہم یہ سا قوم کہ یمن ست بہن وول تہ گھن مایوس سہ گھن تت محروم کہین تہ شیخ ابن عثیمین رحمہ اللہ فرمان یم سات امی جواب دیت دن بوس سوچان اس ہچنا مگر امی ہچن امی ہچن یت قوم ست بہن وول سہ روز نا محروم یہ کت طرح تہ دن فکر گو اگر اراد تہ یہ طالب علم یا یمن ست بہن کورس کمپلیٹ کر مگر یہ یون کیسا بوز سہ انسان تہ روز محروم یل سہ روز محروم تہو فارم بھرو
مز ممکن فیس تم آسو بھرمت ممکن تہ گاڑ کرائے پیش کرم تہو کال پہ تیاری تہو مول موج تیار کورم امہ خطر تہ اللہ تعالیٰ درجات کر یہ قابل صد مبارک یہ مرحلہ تو مگر دوم کت ات سی سہ کہ یہ طالب علم خطر اخلاص اختیار کرنے کی ضرورت تیت چونکہ تہوار لکچن مجلسن من بڑ علما سمکھان ظہور احمد شاہ صاحب یہ محترم حافظ حنیف صاحب یہ ڈاکٹر مبشر صاحب ہی یہ کشمیرک آفتاب یم سات تہس سعادت آس گھان حاصل اور تیم ٹور قطر ہچان پنس پانس مزے توازو تو نرمی تھا تھی لاگن آسمانس پہ گڈن تمہیں سات بنے خبر کم ٹور حرف تگ اس پار ویسے شاید اس برابر کھانے لگو اتھے کن پانے فتو دل دن یہ بوڑ مشکل تیز اس محسوس کر سنڈے کلاس یا ام قسم کے مراکز کی بچہ میں وون نا تھی گی کہ علم شخص سمندر اور لحدس تم وات تام تھی یہ سفر جاری تو ساری مگر علم مز گمیا اور نہ ہی کھانا انسان دعوی کر سوری علم مجھے پھر ووت یم سات میں پی ایچ ڈی ڈگری حاصل کر ڈاکٹر ناصر عبدالکریم العقل اس جامعۃ الامام سعود محمد سعود الاسلامک بوڑ پروفیسر اور مسجد ابن باز رحمۃ اللہ علیہ مجھے درس دن حج کن دن یہ عقید بوڑ استاد ام وون میں تم دن ون سا آج یہ پی جی پی ایچ ڈی تھیز تر متعلق تمہیں تبصر کرم نمبر اخ تبصر کورمت کہ یہ تھیز یل میں پور میں تور ات فکر کہ یم یہ لیس مز تمہیں سلفی منج ترمت فکر یہ تبصر تہن دم تبصر یہ کہ یہ تیسا بڑ کتاب اس دمو پنہ یونیورسٹی من پانچن سٹوڈنٹن پی ایچ ڈی ات پہ تریم کت اس مے کن ون دن ٹے کیا باسان ون مہندر بہ فارغ گھس دن کچھ وری لگت ونس تام مے کر الکلی سلفی اٹھ وری تھی تو مدین سوری طالب علم سفر تھی ذکر تقریباً وی پنچہ شتوہ وری مے دس یہ گئی دپن مگر وہ تھی یاد یل یہ نیرک یہ پنس پانس عالم سمجھ کیا یہ پنس پانس کیا سمجھ سہ بنو عالم نہ سہ تھی یوت یوت یاد سے تگنی وی کتاب پار کتھا سب سے تگنی ون حقیقت اس طالب علم یوتا بروٹ گا تیوت تمس باسان نہ بہ گوس پت اور یوت اس انسان انشن سٹیجس پہ آسان تمس باسان نہ بہ بنوس ون بوڑ یہ سنڈے کلاس یہ مختصر اخ سفر اخ تہد یت خطر اللہ تعالیٰ ہن بنے یمو سنڈے کلاسوں مز ڈاکٹر فردوسی عمری مے باسان ام کن دارالعلومس من پور مگر ونکس یہ آفتاب تو محتاب علم اخ ژونگ یمو صبح کیو کلاسو گھر کیو کلاسو اوتام تھی بوزان مولانا عبدالرشید طاہری عبدالرشید طاہری تم گا صبح چڑ بازار عبدالرحمان نوری صاحب لکھ اکس دون گنٹن علم ہچان اور ام پتن تم بنان دعوت و تبلیغ و تعلیمک علم بردار مولانا محمد نور الدین رحمت اللہ علیہ جموں کشمیرس من یہ کریڈٹ گا کہ تم واتن یہ دعوت کریا بستی بستی اگر تھی کنو شیت اکہٹ پہ کنو شیت ثیشیتس تام اخبار مسلم کی فائل پرو تہ تر فکر کہ مول نور الدین رحمت اللہ علیہ کچھ طالب علم خطر کرم یہ لوک نوری صبح طاہری صبس پہ رکان تر وجہ یہ کہ تمہن مول نور صاحب پرزن تیز دت کر تہد ذکر فراموش اتھ مول نور الدین رحمت اللہ قصص نبی پرن اور اس پتہ سہ کتا گہرا اتھ منظر
പക്ഷെ അല്ലാമ മുഹമ്മദ് നൂറുദ്ദീനൻ ഇൽമെ ഫറായിസ് സിറാജി പറഞ്ഞു താത്ത നാം സിറാജി തത്കിതായി മീറാസസ് മദൻ തിമശി പറഞ്ഞു അശി മൗലി നൂറുദ്ദീൻ സബൻ സുനൻ അബൂ ദാവൂദ് പറഞ്ഞു ത്രേന വേര് മേ ദർസം തബി സംശയ ശർഗത്തു അല്ലാമ അബ്ദുർ റഷീദ് താഹിർ അശൻ പറഞ്ഞു സഹി ബുഖാരി മേ اور ببنتا ہے اقات کی گرس مز پرن وول شخص علامہ عبدالرشید طاہری پنن شدت مطالعہ سے ووت ا درجس کہ صحیح بخاری گنڈش حدیث کیا چھے جاواش انما الاعمال بالنیات آت حدیث سے امام حمیدی امام بخاری سے روایت کر رہا ہے یہ حدیث میں چھ یاد علامہ طاہری سے ون ون کلاسس مز دبن گبریت ایسا پادا امام بخاری رحمۃ اللہ علیہ یہ حدیث روایت کرن ول کس استاد از اس صفائی دبن امام بخاری اس نشن ووت یہ حدیث انما العمل بالنیات اٹھو طریقو سے کزو اٹھو راوی اس کو مگر تبو اٹھو راوی مذکور امام حمیدی تم اس چوز گڈنی کی روایت کر وے وین وے میں تو جواب امام حمیدی ام سین ذری کیا جواب آغاز کرنا کہ باقی اٹھ کے ساتھ کیا کرے اس اس یہ تہ پتہ دبک تو یوشو اپ کی دایب کی اجدان کیفا کان بدل وحی علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹ کتھ گن گو وحی کا آغاز دور بو پرستائی وحی کا آغاز کید گو اس مکہ اس بن دبل اسی امام بخاری سے دور اندیشی ام سن فقہ ام سے سمجھ کس چھ اما اٹھ استاد امل چھ حمیدی اور یوسف مکہ کو بسن ول باقی کوف ایک بصرہ کی ہم نے تمیز رکھ امام بخاریان یل پنی کتاب ہند آغاز کور وہای کتھ کن گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر آغاز شروع تاتیت نو تیمو یہ معنی ہے تیت دبک نا اٹھا استاد مجھ میں یہ تیت مقدم سوی استاد کرو یوس مکہ شو تیگی ایسی وہای کا آغاز کو کہت پڑھت ونی کہتی ہو سید یہ نقطہ کہتی ہو اس میں بوز مر الگو لیتا سالفی ہے کلاس اس منزل یوس آخری فضلت کو ہری ہو اللہ مطاہری اس ام پتہ وہی تیس مدینہ شریف مدینہ مس مچھ پاران تتہ آسان سری گسان مطلب نعمی صاحب مطلب مفتی صاحب مفتی محمد یعقوب بابا محمد رمضان بزلوی صاحب جمع پتہ علم ڈسکشن کران اور ات مزہ اک دن صبح ناشتہ کران ات مزہ مفتی صاحب دن آج پس بہ تھی تیت سوال سہ نیر تہ مزہ کس تم سات مفتی صاحب ماسٹرز کران ماسٹرس مسان استاد تہ بڑی تم فوائد تہ انان تو اگر نیٹس پہ کرو چیک تک ڈاکٹر سعدی ہاشمی اس موسل بغداد بغداد سائڈ گز یہ پرنان سننا رسول اللہ صلی اللہ علیہ وسلم احادیث کس پرنان ڈاکٹر سعدی ہاشمی سنت استاد روز امس ہہر باب تہ ساری کھت بوڑ استاد ڈاکٹر اکرم ضیاء العمری یہ تہ بغداد گئی سنکس قطر یونیورسٹی مز پروفیسر دشوئی یہ مفتی صاحب ات کچنس من ناشتس من متامس من پرسا ہے بہ پرسا آج تھی تیت سوال نیر تہ مسے اس دس پرسا دن امام بخاری کر امام حمیدی گنڈچ روایت پیش کیا ات کیا وجہ مے تل ات تھوت امس کی توقع یہ کسے اور بہ مفتی صاحب لگ مدینہ یونیورسٹی من کلیہ حدیث من ٹور وری پھرت تمس یہ خبر تمس لگ پتہ ماسٹرز ہائر ایجوکیشن تت گھت گنڈکس ورس مجھے یہ پتہ یہ اس کتہ پتہ الگلیت سلفی ہس من علامہ عبدالرشید طاہری دن معلومات دن ون سا حمیدی سے کیا جگہ مگر یتھے میں ات تھوت مفتی محمد یعقوب بابس عجیبی من سے کت گئی پتہ بوس گڑ جواب دن جواب صحیح مگر ٹھیک نہیں گئی پتہ یہ علامہ طاہری ووت کت تجھے پتہ یہ واقعہ ون کیا مقصد مجھ ون طاہری صبن پور دارالعلومس من تم پور درسگاہس من تم پور جامعہ اسلامیہ من انسان گو کی استاد عربی پڑھنے خطر قاسم شاہ بخاری عربی گرامر اور حدیث پڑھنے گو عبدالرب نور زاد رحمان نوری صاحب مگر پتہ گھر بہت کور تم مطالعہ تیزہ وسعت اگر تھی آپ وچن طاہری صبن مطالعہ فی وری کوتا تھی زیو مے نش بہو تھی فائل کیا سہ پھ وری اخ چیٹ سوزان اور تر مجھے پور ڈیٹیل لکھن یہ کتیا سب پری مے اس محترم اس ونان
مبشر صاحب امام نووي رحمت الله علیه، امام نووي رحمت الله علیه، اور امامون امام شلیشمت مسلم شرع یا بیشتر مختصر شرع، امام نووي سنچ شرع مسلم بارے مختصر یوسی امام نووي چھ یوز دوی ترن تی ترن ورن چوڑا مگر یمسا یوتا ہے پانی کلمہ سے دلیو اگر سو تمسن لائف ہی پٹ کرو استعمال پر دوہ تمس لکھمت بچپن پٹھ یم دو زال لکھمت کر ہے سن یلس طالب علم پٹھ علم بنو پندائی وہ پاتمان پتہ اگر تمسن تی ورہ کرو اس تقسیم تمسن عمر پٹھ تم چھ پر ڈے 35 سب بن لکھنے تم کو تا ہے پر مت یو شخص پر ڈے 35 سب لکھے امام خطیب بغدادی سن تھی وچ امام خطیب بغدادی رحمت اللہ علیہ یوتا لوک یا جماعت مجھ عالم باسن سبائے شاید گزرو حافظ عین الباری کلکتو تمہ ساری کتاب زبان یاد تم کر عجیب تحقیق تم لوگ دون امام خطیب بغدادی یہ کتاب یہ لکھم تم ساری کتابن من تم سروے کورمت کمپیوٹر تہ وائتا الف کس برجام تمس با کس پھر تم استعمال کورمت تا کس پھر تم استعمال تم ڈائری اور یم سات تم جبید مجلس من اس لیکچر دیت اور تم پر چھ سمنان ہے یسی کات بو تہ چھ ونا یسی شرح وقایہ ہس مس اگر یہ بغداد کرن چھ 35 ہم صاف یور من سائیڈ پوزیم صدر اگر یہ بم یون پروڈ چھ سچ ہم صاف یم سائیڈ بن پوزیم صدر اور اگر یہ کانپور پروڈ چھ یہ چھ 35 ہم صاف دشری طرف یا چھ اٹھم کن سچم صدر اتھ کن اوس من علماء اوتر اوتر گزرو ڈاکٹر شمس کمال شمس کمال یز ڈاکٹر عزیر شمس عزیر شمس یم سات میں گڈنی پھر عزیر شمس عزیر شمس سی میں لڑائی تھی گمس وہیں کہ رسل دنیا میں ابن تیمی کو ساری خود بوڑ ماہ دے ہوز ماننے ہو یل پہ بنارس گوس میں وشتا دی میں ون میں موت کو سا ہوئی ہو ماں سو سی اپتر یہ کونو شت شیش تجکا یہ سات میں وش دبو کہ سی نہ پتہ یو کوس اس کو وہ زہر شمس اس زہر شمس کے متہیو کیا تھا ماں سی اپر کیا تھا ماں تو جی بھی دبو کہ یہ مساج ہی یہ سے ساری کتاب جی بھی یار بس مشن بہا بہر پات یہ ساتھ نہ استے سے تویل مکھس مست سے میٹنگ تم سے معاملات گئی سو شخص سے جی سورے علم سن مت یستفان تفسیر کریو تا شو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمان پر آز تائیں کوس کتاب تے مفسر کار چلے چھو سو مفسر کار زاو کار مود کتاب کسا چھ زیوٹ تات پس کم کم مبوش سو سان اکسی مائی جس مزمین حدیث اس مزی تیت پتھن آز تام تاریخ اس مزی تیت پتھن آز تام حاد اس جید کی بیراج ربانی پروس تمیز ایک دو دبنی سی حس شاک نفر آک سوشت یہ یمس ڈیٹ آف ڈیتھ یہ کیا چھے تیم دیت کن زن دبون کس تائم باتون دبون میں چھے نیم سن ڈیٹ آف ڈیتھ یاد تو وہ شمائشی زندہ ہے پا دراو سو مصر کسی کس گام اس مز زندہ ہے تاہیل سمجھ یاد چھے اللہ تعالیٰ کریمت اللہ میں تاہری بینیو صرف کیا سن گنٹن کلاس ریٹیت یوتا بولو ہے لیو تو اسے یوتا فیض کشمیر اس اللہ میں نور الدین تو انتی پرنو ادارن مز مگر صحیح بخاری ادارہ سوز ہے بس اسے یحسان یہ وانو تو ہی آئیو آخ پاری دن کلاس نا آئیو نا آئیو نا آخ پاری دن کلاس تو ادرائی اپانیو گارو مز یہ کور اللہ تعالیٰ تو ایک خطر خور بند خور انشاءاللہ تو اشو مبارکات پڑھ تو اشو رسول اللہ میں دعا ہوئی سن تو اشو پتہ دعا کیا شکر ہوں رسول اللہ میں کیا دعا کروں نظر اللہ عمران سمیع من نشے فحفظہ فوعا فعدہ کما سمیع رب کری تر و تاز تب اس انسان سن چاہر یہ میون کلام بوز یاد کرن پات باتون گو یس انسان یہ مشن پکنائے تب اس گسان حاصل دعا کون اور تم پتہ سرٹیفکیٹ خیرکم من تعلم القرآن وعلمہ تو ہم ساری خود بہترین سوئی قرآن ہی جی قرآن ہے تمہارے اور نقد وانی میں بتائے خیرکم من تعلم القرآن وعلمہ اس مزاو تعلم گڑ کن علمہ کیا گڑ ہے تعلم اچھا طالب علم اس خطر کن استاد اس خطر ہاں ایتت کو رسول اللہ مقدم طالب علم استاد گرن موخ فضیلت کے میں زیادہ ہاں کبھی
طالب علم آسان کیازِ اچھی ساٹھ پیٹ یہ بٲگران مگر یہ بیاکھ کت کی اس استاد سہ گے طالب علم بنیومت تمہ سات تم تہ نمس فضیلت درد ہے فکر اور اخ چیز کر میں بہ گزارش وی وتھو تھی یت مدان وی تھو ابن تیمیہ رحمۃ اللہ علیہ سند سی یاد ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرمو تھی بنزیو نصب ڈاکٹر نصب عالم نصب نحوی تو نصب فقی نصب انجینئر تیز فرمو اگر نیم حکیم آسے فہذا یفسد الادیان یہ کر دین تباہ کیا کر حلال اس وانی حرام تو حرام اس وانی تیز تمس نصب پورمت اتھے کن نحوی تھی بنزیو نصب تیز تیل کرو زبان خراب انجینئر تھی بنزیو نصب تیل کرو شہر خراب بلڈنگ خراب کدل خراب اس تہ بنو تہ بنزیو پختہ تہ بنزیو اکوئی فن رٹو مگر ماہر بنزیو تک آو سمجھ اور یہ کر ہی ممکن سپدت یہ ہے تیل ممکن سپدت یل یم علم خطر تھی پن پان سنجید بنو محنتی بنو اگر ڈاکٹر فردوس صاحب عربی زبان پہ ہو قرآن حدیث پرنش صلاح ہو کلاسو سن حاصل کر تشن گڑن یم نش رٹن پانس خطر کیا تک کیا ونان انسپائریشن تھی یم نش رٹن یوتا مل تم سڈے کلاس پہ تھی مہ گو درس گھس یل ہات درس روز تھی کیا ون تیت وت پہ اگر تھی اللہ تعالیٰ توفیق دی تو امہ خطر رس کھنڈ زیادہ تیل مبشر صاحب تھی بہت پیاران تک کتہ کتہ پیاران الخلۃ الصلفیہ پہ یل اللہ تعالیٰ زیادہ پہ دی توفیق تیل جامعہ اسلامیہ ہو پیاران علم ونکس بڑ مراکز مگر یہ نیٹک بنزیو یہ گوگل مولی بنزیو نا ام سباہی ام سربادی استاد بخن زانو تعلق مجھ تحق کر تمس بخن یہ تلق یہ منحج یہ سلفن منحج یت مجھ امام بخاری توتان حدیث صحیح قرار دتان طالب علم استاد سن ملاقات ثابت گو پتہ چھو امام بخاری تک سندی صحیح دن قرار یت مز طالب علم پنس استاد ست ملاقات بیس بوزن ثابت گئے آدھے سمجھ یہ ہٹ پٹے کی اتر فوائد مجھے ونکس وقت تم سیری وننس تہ کی صرف ون بہ یہ یت علم کس سفرس پہ درایو تو یہ بڑ یہ بڑ خیر امی سی اللہ تعالیٰ تلان یت دنیا مز تھوت یہ دنیا مز تہ کامیابی ہند بس یہ قبر مز تہ نجات بس قبر مز قبر مز دنیا مز تہ علم شرور فتن آزمائش قتل و غارت بدعت خرافات اگر یہ ٹائم آپ بہ کر سارے خطر آخر دلیل تہ پیش مگر ٹائم چھ کی یہ ساروی چیزوں نش بچن واحد سبیل علم پتہ ییم سات قبر مز وات علم تک پتہ یمس نت جواب پھر تمس کیا دن ملک جواب تمہ سات کیا ونس یل ہتھوڑ لگاونس کالس پہ یل سہ ون ہا ہا لادری کیا سا ما درائی تو ولا سہ کر سبب یہ ذکر ما در لا درائی تھا ولا تلائی تھا نہ زون تو نہ پور اگر ام زونمت آسہ ام پورمت آسہ یہ کرا سہ عقید اختیار سہ منحج اختیار سہ عمل اختیار مگر تت بنے ام سن ناکامی ہند سبب یہ اور یہ وجہ کہ اللہ تعالیٰ اس گڈنچ وحی کر نازل تک وحی مز تس اقرا علم بالقلم علم الانسان ما لم يعلم ذکر ام درج تران فکر کہ علم کوتاہ اہم یہ کوتاہ ضروری اور ام خطر کوتاہ سنجید بننچ ضرورت ام خطر کتہ محنت کرنچ ضرورت یہ مجلسن مزاق بنانے یم چھن بحث مباحث جائے بنانے یم چھن وقت ضائع کرنے جائے بنانے یہ سنجیدگی اختیار کر یہ محنت یہ بوزن یہ پر یہ فالو اپ یہ مطابع یہ پتہ ات امتحان تہ دن اور ات مجھ سبقت کر اللہ تعالیٰ کرو کامیاب اللہ تعالیٰ کر تم تہ کامیاب یہ محنت کر بچہ گھر پڑھ
یم نوجوان گس پیار تمن استاد دکر اللہ تعالیٰ کامیاب تک انتظامیہ کر اللہ تعالیٰ کامیابی عطا اس انتظامیہ امہ خطر پن وسائل مسخر کر تک جماعت کر اللہ تعالیٰ فیضیاب اس جماعت علمی منصوب ہے قوم بٹکنس جمعیت اہل حدیث جموں کشمیر گسان منٹ پیٹ سہ دپان جمعیت کیا کرن کت تعلیمی پروگرام یم گت اگر جمعیتس تعلیمی پروگرام آن ڈاکٹر مبشر آس بٹکن محمد یوسف آس بٹکن اس قشر مدرین برابر ونکس تہوار کن جائیں کمی کم لب اس سمیر صاحب اس وقت کویتس مز تم مدینہ پورمت مگر یم یم سات درس دیت تم برابر باسے عظمت یہ لکٹ بچے یمس کیا نام درس دن بھاس اقبال صاحب تھی اقبال صاحب ماشاء اللہ یم سات بولان مے باسو افسوس مستند یہ فرد یہ برو پکان اتھے کن لکٹ اس علامہ طاہر نیون یہ کٹ پورہ اس دن مولی نور صاحب چھان پورہ اس دن جماعت ذمہ دار یہ اجتماعات من تقریر کر پریکٹس کرنا دپان ہے لکن تر فکر الگلہ سلقس مجھ تعلیم دن اکن اکس بچس کہین آو پہ تم پورا عوامی جلسہ مجھے قبل ایام کثیرۃ جدہ بوجھنا اور بہ ون ات کلس مز آس مے لوگ پانچ دہ عربی بول تھی پتہ مے کتنے لوگ عربی بول مے تل پن گام لڑکہ عربی سے مطلب اس تراو مے لال چوک لکن پہ روب لکٹ بچے مطلب اس تراو ان پہ روب اس عربی تگان مگر اس مشت گومت یہ عربی اس بولان سہ سارے پتہ یہ پرتا پارکہ مجھ سے بہت اتنا دپان اس کیا بولو اس نشان عربی پتہ مے دس وتین سہ طور کر وزتون اگر سو وتور سین ہوں کر وحاظل بلا دل امین لوک اس کن وچان دپان یہ گئی متاثر سگان عربی مگر یہ کمس اس یاد بس ونان یہ گھس جذبہ آس اکہ دن نشاد باغس مجھ بہت ترے ٹور ساتھی تو عربی پہ کت کر مگر تمہ سات بولان عربی تمہ سات پانچ شیشر آئے تم لگ اس پتہ ہے عربا راس کھنڈ کھت برو پہ اکس ساتھ ثل قشر پہ لفظ نیر دے یہ بل کر تو ون مطلب اس یہ عزم کرن اس یہ حوصلہ کرن اس پریکٹس کریں بولنے انگریزی یہ گلمرگی ہند پہلگام گر ول تہ انگریزی بولان تم پورمت آپ یہ پریکٹس یہ کوشش کریں یہ استاد سب بولنے کوشش کریں ان شاء اللہ رحمت تھی بنو ماہر ان شاء اللہ تہد مز وس کم مبشر کن سات کھانا ڈاکٹر مبشر ان شاء اللہ بلکہ نیرو تھی پریت اکس استاد یہ تمنا سر سٹوڈنٹ سن شاگرد گھس اس برو نیر اس تاو امید ان شاء اللہ تھی ان ول قائدین ام قوم ملت تھی امک علما تھی امک مفتی تھی ونکین لگ فتو دن کی عربی بولو ونکین پہ تقریر کری ونکین پہ فتو نا فتو گو ثیری پہ کچھ شروع اللہ تعالیٰ گنو کامیاب اللہ تعالیٰ کر تہ محنت کامیاب اور بیس دینو یہ قدم تہ تلمت کامیابی سی پنس مجلس تم واتان توقع مگر یمن کلماتن پہ اتفاع وصلی اللہ تبارک تعالیٰ خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مے گئی اتن اکت اہم مشت تم سات مے تجائے سہ مگر سہ روز اتی سہ امام نووی سند حوالہ مجھے شرح مسلمس روز مجھ سہ مختصر شرح اور تک مختصر آس وجہ یہ کہ تمہ بروٹ امام نووی صحیح بخاری شرح فتح الباری لکھ ابن حجر پتہ یم فتح الباری لکھ اصل فتح الباری کم ہی لچھ امام نووی رحمۃ اللہ سہ بڑھ بڑ شرح سہ تک مجھ تفصیلات ساری مگر بدقسمتی سہ ہلاکو خان چنگیز خان یم سات تمو بغداد کس مکتبس لوٹ کور تمو تج تم سات سہ شرح سہ لگو دریائے تجلاس یہ امت اخ بڑ نقصان یہ وجہ سے یم سات امام نووی مسلمس پہ لوگ لکھن سہ لکھ تمو مختر کچھ احادیث آمت یا موضوعات
تمن کر سہ مختر امہ موجوب کی تم آلریڈی صحیح بخاری شرح لیچمس مگر امتس گئی سزا ونکس اخ کتاب یس امتس رم سہ قید خانس من اوتانت بوزان انسان قید خان من مگر اخ کتاب تی قید خانس من سہ قرآن کریم تفسیر تفسیر القبیر امام ابن تیمیہ سن ترین ہتن وہن جلدن من سہ برلن لائبریری من سہ تمن نمس اردن پہ چوری یم سات مغربی استعمار اس عالم اسلام پنس ہاتھ من تھی تم دہ سہ ترے ہت وہ جلد ا تفسیر القبیر ابن تیمیہ سن تس تفسیر چھ بہار کی نوٹ آمت مارکیٹس من ستن جلدن من کن تو سعودی عرب کوشش تمو کر ملین من ڈالرن تم پیشکش مگر ونس تین گئی نا سہ کتاب آزاد اللہ تعالیٰ کرن تک کتاب تہ آزاد رب کرن اس پنی کامیابی کامرنی عطا رب کرن عالم اسلام یری دستگیری اللہ تعالیٰ کرن اس پانی دستگیری سان مساجد سین مدارس سین علماء سین خطبہ سین مقتدی تم تھی اللہ تعالیٰ پنس حفظ و امانس من السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.